Hi everyone, welcome to Medicine with Allies again. راح نتكلم عن الـ indication of الـ NSAIDs. راح نكمل مع الـ section 2 of NSAIDs. Number one indication is analgesia زي ما قلنا و antipyretic يخفف الألم. Analgesia يعني يخفف الألم يسكن الألم وممكن as anti-inflammatory. وأحد الأشكال اللي ممكن أستخدمها عشان أخفف الألم هي topical diclofenac. أستخدمها للـ soft tissue related pain وياي soft tissue related pain ممكن أستخدم إيش topical diclofenac. طيب إيش كمان في البرايمري ديسمنوريا برايمري ديسمنوريا ايش الكلاسيك اكزامبل هو ميفينامك اسيد ايبوبروفين اند نابروكسين وشرحنا ليه اساسا ممكن استخدم انسيد في البرايمري ديسمنوريا جايز ريمبر وارم كومبرسرز وارم كومبرسرز ايكوال ايكوال وات ايكوال انسيدز ان ذا افيكاسي اوف ريليفينج ذا بين ان كيس اوف وات برايمري ديسمنوريا طيب طيب لو دوز اسبرين is used in cardiovascular disease patients to reduce the risk of thrombosis. Okay. الأمثلة عليها إيش؟ post MI بعد ما يحصل للبيشنت myocardial infarction وإيش كمان؟ strokes ischemic stroke طيب وإيش كمان؟ TIA صح؟ TIA stroke post MI هذه كلها classic examples إلى إيش؟ إلى low dose aspirin okay؟ طيب إيش كمان؟ celecoxib is FDA approved to be used in colon in FAP to reduce the number of colon polyps. Now السؤال هو what is colon polyp؟ okay؟ لو هذا هو الكولون لو هذا هو الكولون وهنا اللومن اوكي okay? هنا اللومن لو في هنا inward growth like this we call it polyp yeah inward growth of them because like this we call it what polyps a lot of these polyps ممكن تحصل في الناس اللي عندهم familial adenomatous polyposis fab يعني familial adenomatous polyposis okay ال FDA approved celecoxib to be used to reduce the number of colon polyps in these patients طيب ال NSAIDs كمان ممكن استخدمهم في ايش في المايجرين اللي هو الصداع النصفي اللي يجيهم unilateral throbbing headache with aura إلى آخره صح؟ طيب common side effect of all NSAIDs يعني commonly asked okay on examination you will be asked about GI you will be asked about CNS renal cardiovascular and asthma طيب ف you need you must know this from second year to third year fourth year fifth year إلى ما تتخرجوا حتنسألوا عن إيش عن side effect of the NSAIDs number one side effect اللي هو GI side effect Guys, any oral medication, remember this, nausea, vomiting, diarrhea. Any oral medication, nausea, vomiting, diarrhea. We'll finished with this. Special side effect, هو إيش? GI ulceration and bleeding. Guys, you must know this. لأن في الإكزام ما حيقول لك إنه what is the what, which of the following is the side effect of NSAID. لا, حيجيب لك case scenario إنه شخص عنده arthritis, شخص عنده arthritis, يستخدم الإنسيد for long period of time عشان الأرثرايتس تبعه, okay? وبعدين جاك الهوسبيتال suddenly complaining of sudden epigastric pain with nausea and vomiting or ممكن حتى hematemesis. يقول لك what's the most likely diagnosis? The most likely diagnosis is complicated peptic ulcer disease. وياي؟ Complicated peptic ulcer disease. وياي؟ إنه or hemorrhagic gastritis ممكن يكون. وياي؟ Why? لأنه NSAIDs are the most common cause of hemorrhagic gastritis. صح؟ طيب. فال ulcerations of the GI tract and bleeding you must know this. Especially gastric ulcer, اللي هو stomach ulcer. طيب CNS, tinnitus. Tinnitus is one of the commonly asked CNS side effect of NSAIDs. وياي؟ طيب ايش كمان؟ renal. You must know the renal side effect of NSAIDs. Guys, all NSAIDs, all long term use of all NSAIDs ممكن يعمل لي ايش؟ renal failure. يعني guys, chronic use of NSAIDs. For a prolonged period of time هيعمل لي ايش؟ هيعمل لي renal failure. والسؤال ليه؟ شرحنا في المحاضره السابقه العلاقه بالافرنت arteriole والجلوميرس والافرنت arteriole صح؟ هذا الافرنت وهذا الافرنت. قلنا انه الانسيدز حتعمل تضيق في ايش؟ في مين؟ في الافرنت arteriole. التضيق هذا الفازو كونستركشن للافرنت arteriole. Chronic vaso constriction للافرنت arteriole damages the kidneys. The kidneys love blood. Kidneys love to be perfused. Okay؟ شرحنا في المحاضره السابقه. الكارديوفاسكولار manifestation. Guys, remember this rule. All NSAIDs increase the risk of thrombosis. All NSAIDs increase the risk of thrombosis, except aspirin. Aspirin is the only NSAID that does not increase the risk of thrombosis. Aspirin is the only NSAID that does not increase the risk of thrombosis. طيب, fluid retention and hypertension. Why? Why NSAIDs تعمل fluid retention and hypertension? Guys, لو قلنا إنه هذا الأفرنت أرتريول وهذا الجلوميرولس وهنا الأفرنت أرتريول. طيب. هنا الجلوميرولس الانسيد بتعمل ايش؟ بتعمل نيرفنج زي ما قلنا فازو كونستريكشن هنا اوكي كرونيك فازو كونستريكشن هيعمل ايش؟ هيريديوس رينال بلاد فلو رينال بلاد فلو هذه نمبر 1
نمبر 2 حيقلل الجي اف ار هنا لما اعمل ناروينج هنا، وهنا البريشر يكون اوريدي لو في الافيرنت ارتريول، وهنا في ناروينج البلد حيكمل هنا من الهاي بريشر الى اللو بريشر وياي، فهيكمل ويروح الى السيستميك سيركيليشن بدون ما يحصل له فلتريشن into the tubules of the kidneys، صح؟ وبالتالي ايش اللي يحصل؟ يحصل fluid retention. Fluid is retained inside the body وياي، فالفلويد ريتنشن حيعمل لي ايش؟ حيعمل لي هايبرتنشن وياي. طيب الازمه اكزازربيشن شرحنا في المحاضرات السابقه انه الانسايدز انهبيت الكوكس باث واي. Whenever you inhibit the cox pathway الاراكيدونيك اسيد يروح وين؟ الاراكيدونيك اسيد يروح الى الايش؟ الى ال LPO pathway. When you inhibit the cox pathway الاراكيدونيك اسيد goes here LPO pathway produces leukotrienes. Leukotrienes تعمل برونكو كونستريكشن، صح؟ شرحنا في المحاضره السابقه. وبالتالي البرونكو كونستريكشن اوف كورس حيعمل ورسنينج الى الازمه. مو بس كذا، في حاجه اساسا في كاتيجوري اسمها اسبرين اندوست ازمه وياي، يعني الازمه اللي تيجي بسبب الاسبرين وياي، or induced by aspirin. طيب كونترا انديكيشن تو انسايدز، كونترا انديكيشن تو انسايدز نمبر 1 كابج. واي؟ بيكوز انسايدز انكريز ذا ريسك اوف ثرومبوسيس اكسبت مين؟ الاسبرين. طيب ثيرد ترايمستر اوف بريجننسي، يعني one of the causes هو ايش؟ انه الانسايدز closes the BDA. NSAIDs close the BDA. Patent ductus arteriosus, صح؟ شرحنا في المحاضرة السابقة ليه and why and how، صح؟ وقلنا ايش هو الـ BDA اساسا. طيب طيب الـ patients with NSAIDs allergy should never use NSAIDs، صح؟ especially if the allergy is severe طبعا. Okay؟ طيب do not use Sulindac or Celecoxib if the patient has self allergy. طيب what is self allergy guys؟ حتسمعوا هذه في الفارماكولوجي كثير. self allergy، self allergy معناته انه الميديكيشن هذا الدواء الفلاني يحتوي على السلفا جروب، اوكي، مجموعه كيميائيه موجوده في هذا الميديكيشن. بعض الناس عندهم حساسيه الى هذه السلفا جروب، ففي a lot of medications تحتوي على هذه السلفا جروب. فاذا if you know your patient has self allergy ف don't use celecoxib and don't use sulindac وياي and any other medication يحتوي على السلفا جروب وياي، لانه البيشنت allergic to this group. You know what I mean guys؟ حتسمعوا كثير في الفارماكولوجي حاجه اسمها سلفا allergy. هذه هي قصه سلفا allergy. طيب كمان هنا في حاجه كاتبها لكم انه ايش؟ انه الانسايدز from the most potent analgesic to the less potent. The most potent analgesic inside هو مين؟ هو الكيترولاك، وthe least potent هو الاسبرين. طيب يعني ايش؟ What does it mean؟ يعني لو اعطيت الكيترولاك 10 ملغ فور اكزامبل، واعطيت الاسبرين 20 ملغ فور اكزامبل، طبعا الاسبرين 20 ملغ والكيترولاك 10 ملغ، هيدوني ذا سيم افكت، ذا سيم انالجيزيك افكت، سيم انالجيزيا، سيم ليفل اوف انالجيزيا، صح؟ والسؤال ليه؟ مع انه الاسبرين 20 ملغ والكيترولاك 10 ملغ، الجواب لانه الكيترولاك از مور بوتنت. جايز بوتنسي مينز انه ات ايفن ات لوور دوزز ذس دراج ويل اكزرت ا فيري بوتنت ا فيري سترونج افكت كومبيرد تو انذر ليس بوتنت ميديكيشن. والمثال عليها هو الاسبرين والكيترولاك. الاسبرين از مور بوتنت، يعني لو اعطيت سوري الكيترولاك از مور بوتنت، وبالتالي لو اعطيت الكيترولاك 10 ملغ والاسبرين 20 ملغ حيدوني سيم انرجيزك افكت، والسبب انه في فرق في البوتنسي. الاسبرين عنده لو بوتنسي والكيترولاك عنده هاي بوتنسي. طيب الايبوبروفين والنابروكسين ان ذا ميدل بتوين ذم، بتوين الاسبرين وبتوين الكيترولاك. طيب كويك ريفيو كويستشن، باوز ذا فيديو اند تراي تو انسر ذس، يعني وبعدها حنشرح واي. طيب الاجابه هي الاسبرين، صح؟ لأنه الأسبرين is the only NSAID that does not increase the risk of thrombosis. In fact, aspirin decreases the risk of thrombosis. صح؟ طيب يقولك how to increase the renal elimination of NSAIDs or aspirin during aspirin toxicity. الإجابة هي alkalinization of the urine with sodium bicarbonate. Why guys؟ باختصار الأسبرين هو weak acid. Aspirin is weak acid. وياي؟ وأني weak acid عشان أعمل له renal elimination، عشان اعمل له رينال اليمينيشن، اليمينيشن ايش اسوي؟ اروح احط هذا الويك اسيد في ايش؟ في بيسك انفايرمنت. احط هذا الويك اسيد ان بيسك انفايرمنت، يعني الكالينايز انفايرمنت، بيئه قلويه، صح؟ انفايرمنت، اوكي، وبالتالي حيحصل له ايش؟ رينال اليمينيشن. طيب نفس القاعده الى الويك بيسز، في ميديكيشن ار ويك بيسز، الميديكيشن هذه الويك بيسز عشان احصل لها elimination اعمل acidification of the urine. اوكي؟ okay؟ اخلي اليورين acid وياي، فالويك بيسز عشان اطلعها من البادي through the renal system اخلي اليورين ايش؟
خلي اللون ايش؟ اسيدك. والويك اسيدز، ويك اسيدز عشان اطلعهم من اليورين اخلي اليورين ايش؟ بيسك، وياي وبكذا يحصل لهم ايونايزيشن ويطلعوا من البادي. نو وات اي مين؟ طيب هنشرحها بالتفصيل ان بيسك فارماكولوجي، بس رايت ناو جست نو ذس. وكيف اعمل الكانيزيشن اوف ذا يورين؟ الاجابه صوديوم بايكربونات، صوديوم بايكربونات. كمان في الرابدومايولايسيس، في الرابدومايولايسيس ممكن تعطي صوديوم بايكربونات تو انكريز ذا اليمينيشن اوف of uric acid, yeah, to increase the elimination of uric acid, because for rhabdomyolysis, the uric acid is it. هنشرح بعدين in details what is rhabdomyolysis and why we use sodium bicarbonate, but it is the same concept. Weak acids تحطهم في ال في ال alkalinized environment بيئة قلوية حيطلعوا من البادي through the renal system. Okay.